محمد يار، ڪافي ٽائيم ٿي ويو آ ڪو مال ٻال ئي ناهي ڏٺو. اڙي ڪهڙو مال ڪندا ويٺا آهيو ڪهڙو مال. اڙي پنهنجي گهوٽڪي شاهي بازار ۾ مال ئي مال آ. ڇا جو مال آ؟ مال ئي مال، مال ڪيئن ٿيندو آ؟ ڪهڙو مال آ؟ ڇا ڇوڪريون ڇا ڏسي ڪندو ڇوڪريون. اڙي ڇوڪرا نماز پڙهو قرآن پڙهو دين ۾ لهو ڇا ٿا غلط ڪم ڪندا ويٺا آهيو. اهو ڇا جو غلط ڪم آ؟ لوفر ٿي ويا آهيو. لوفر ته اسان آهيون. ان ۾ ڪو شڪ آ ڇا؟ وڏي ڳالهه آ هاڻي معنيٰ توهان ٻئي لوفر آهو. ناهي دوستي دوستي ڪئي. هاڻي لوفر اسان کي چئي ٿو پاڻ ڀلڻ دين اسلام ڇو ٿي. نماز تي وڃي ٿو ڪرتوت ته پنهنجا سنڀار نه. نماز جو نالو کڻي ڪري سڄو ڏينهن سماج ۾ ڇورين جي ڪڍ لڳا پيا آهيو توهان. نالو اسان لوفرن جو بدنام آ. ڇوڪري. سکيا ئي ڪونهي هو. ڪيئن ٻڏي مرون. تنهنجي گهر ۾ واڌڻ ناهي. ڪونهي نه هاڻي تو ڏي آيا. اڙي مون ته ڏيکار ڌڪو وڄاء مون ته ڏيکار. اڌ چانهه نه پيئندين. اڌ چانهه ته اسان پي به پيئنداسين. اها توکي به پيارينداسين. ها. مون سان پيار ڪنداسين. پيار ڇا. سچي ڳالهه ڪيائين. منهنجو سهڻو چٻر آ. مون ته هاڻي جهڙو به هجي ويلڊنگ ڪرايو آ اهو ٿوري آ. پيار ڪندو مون سان. ها ها. ويلڊنگ ۾ ماهر آ. اڇا پيار ڪندو. آء هاء آء هاء ان کي ته مان سڃاڻندو هوس زاهد چٻرو نالو اٿس 10 روپيا نه ڏيندو ڪيئن ڀڄي ويو ڇوڪرين جي ڪڍ ورتا باهه ڄانس ٿو ٿي ڄانس ٿو ٿي. وعليڪم السلام مولوي صاحب. ڇا اٿو ڇا ڪلاس ٿا اچو ٿا. ويا هئاسين ڇوري کي ملڻ ڇوري جي جاء تي خطرو نڪتو اسان جي منهن. نيڪ نمازي ٿيو پنج وقت نماز پڙهو الله جو نالو کڻو اهي غلط ڪم. مال لٽو وي نه مال مزو آيو به کاڌا تي گاريون به کاڌي تي کدڙو نڪتو پر يار اسان جو. کدڙو نڪتو پر يار اسان جو. لوڙي لڳ گئي لوڙي لڳ.